आदाब नाजरीन कशरन खबरन हुंद बुलेटिन हचस बह मोहम्मद अकबर गोड खास खबरन पे नजर DDC तो जिमनी पंचायती तो बल्दियती चुनाव हंदिस सतमे मरहल चुनाव मुहिम वाज अंत चुनाव साजो सामान तो अमल चुनाव मरकजन कुन रवाना नटपोर श्रीनगर मिलिटेंट हमलस मज जख्मी पुलिस एहलकार सपुद फोत हमल चुनाव अमल मज ठहर त्रावनच कोशिश दिलबाग सिंह लेफ्टिनेंट गवर्नर सिंह मुशीर बशीर अहमद खान हेत बरी ब्रह्मना इंडस्ट्रियल एस्टेटुक दौर कर खसूसी यूनिट होल्डरन बुथ मुश्किलन हुंद जायज़ तो जम्मू कश्मीरस मज पतमें 24 घंटन दौरान कोरोना वायरस कन मजीद 246 केसन हुंद तस्दीक 367 बीमार सपद सेहतियाब पेश खबर तफसील सान जम्मू कश्मीरस मज 8 मरहलन तहत सपदान जिला तरक्की कौंसल तो जिमनी पंचायती तो बल्दियती चुनाव हंदिस सतमे मरहल बापत चुनाव मुहिम वच आज शामन अंत चुनाव मुहिम हिंद आखिरी दह कर आज मुख्तलिफ सियासी पार्टियन हंदो लीडरों तो उम्मीदवारों पन्न चुनाव हलकन मज चुनाव मीटिंग रैली तो रोड शो करने अलावा घर घर गसित वोटर पानस फिरन कुन कोशिश सतमिस मरहलस तहत इन 16 दिसंबर 3 DDC चुनाव हलकन मज वोट त्रावन यमन मज 17 हल्क जुम डिवीजनस मज तो 13 कश्मीर डिवीजनस मज अत दौरान इंतजामिया साफ व शफाफ चुनाव यकीनी बनाने बापत सिक्योरिटी तो दोयम मौकूल इंतजाम करमित तो पोलिंग अमल चुनावन मुतलिक साजो सामान हेत पोलिंग मरकजन कुन रवाना करना आमुत तो ऐसे चत 8 मरहलन तहत सपदान इन चुनावन हंद 6 मरहल गोड़े मुकम्मल सपदमित यल जन चुनावन हुंद 8 तो आखिरी मरहल 19 दिसंबर मुनक़द सपदे वोट इन 22 दिसंबर गंजरावन तो अमी दो नतीजन हुंद ऐलान करना अनंतनागस मज सतमे मरहल किन DDC तो जिमनी पंचायती चुनावन हंद बापत कोर मुतलक रिटर्निंग अफसरों अनंतनाग किस डाक बंगलस मज चुनाव मवाद हासिल अत मरहलस मज जिल के अनंतनाग तो सागाम हलकन मज वोट त्रावना BJP तरफ आयाज बांडीपुरा जिले के बानियारी हजन तो कनियारी नईद खे इलाकन मज पब्लिक रैली मुनक़द करने रैली खताब करान लगो भारतीय जनता पार्टी हिंद कौमी तर्जुमान शहनवाज हुसैन गुपकार एलामिया सत वाबस्त लुकन इल्जाम ज तम तिहद वन कन वादी हिंदन लुकन गुमराह करान तमो ज लुक अमन तो तरक्की कांचान अत मौकस पे पार्टी हिंद बे कहिया लीडर मौजूद नेशनल कॉन्फ्रेंस की मोविन जनरल सेक्रेटरी डॉक्टर शेख मुस्तफ़ा कमालन वोन आज राजौरी हिंदन दरहाल हेरात दोमेन केसन इलाकन मज चुनाव रैलियन मज तकरीर करान ज नेशनल कॉन्फ्रेंसन हमेशा जम्मू कश्मीर के लुकन नाइंसाफी निश निजात देवित खुशहाली तो तरक्की कुन लगित तमो जम्मू कश्मीर खसूसी पोजिशन बहाल करने बापत गुपकार एलामिया वजूदस मज आमुत तो अत एलामियास लुकन हज पूरा हिमायत हासिल जलसस कोर पार्टी हिंदो दोमियो लीडरों तो तकरीर पार्टी हिंद जनरल सेक्रेटरी अली मोहम्मद सागरन पार्टी हेडक्वार्टर्स पे आज गांदरबल बडगोम तो दोमियो इलाकों पे आमतन वफदन सत ख्यालन हंदिस तबोदलस दौरान वोनमुत ज जम्मू कश्मीर लुक प्रेथ तरफ मुश्किलातन मज हेनामत तो तम मरकजस परुस 5 अगस्त ब्रहिम पोजिशन बहाल करनुक मुतालबत करान खबरन हुंद सिलसिल जारी गोडी वक्फा मेरे हमवतनों अस्सलाम वालेकुम आदाब सत श्री अकाल जम्मू कश्मीर फिर से निकलेगा अमन तरक्की और खुशहाली की राह पे DDC इंतखाबात में बढ़ चढ़ कर हिस्सा लें और अपनी पार्टी के उम्मीदवारों को कामयाब करें हमारे चुनावी निशान क्रिकेट बैट के बटन को दबा के वोट दें और सपोर्ट करें अपनी पार्टी को ताकि हम सब मिल के बढ़ें अमन तामीर तरक्की और खुशहाली की ओर आइए फिर से बनाएं जम्मू और कश्मीर को जन्नत बेनज़ीर सच्ची सियासत अमन और तरक्की की जामिन अपनी पार्टी खबर नशबेक फिर तुहद खर मकदम नेशनल कॉन्फ्रेंस लीडर तो सबक MLA कैसर जमशीद लोरन आज सगोम कपवारे किस अवमी रैली मज तकरीर करान लुकन DDC चुनावन मज हैसियत गुपकार एलायंस के उम्मीदवार कामयाब बनावनच अपील करमज अपनी पार्टी सदर सैयद अल्ताफ बुखारियन तिमन सियासी कुव्वतन हज सख नुक्तचीनी कर्मच फास त्रावन वाजिन सियासत करित सियासी तो समझी बुनियादन ददार वातनावन गुंड ख्वाजा कासिम पटन DDC चुनावन हंद हवाले अकिस रैली खताब करान वोन तमो जे अपनी पार्टी जम्मू कश्मीर के मुख्तलिफ खतन तो तबकन दरमियान पैदा करना आमज दूरी खत्म करने बापत अज़म कोरमुत पीपल्स अलायंस फॉर गुपकार डिक्लेरेशन के लीडर तो PDP के सीनियर रहनमा अब्दुर्रहमान वीरियन को आज नेशनल कॉन्फ्रेंस के सीनियर लीडर बशीर अहमद वीरी तो सबक MLA अब्दुल मजीद लारमियस हमरा खनबल अनंतनाग वर्कर हंदिस कन्वेंशनस खताब तमोद कारकुनन 19 दिसंबर डिस्ट्रिक्ट डेवलपमेंट काउंसिल चुनावन हंदिस 8 तो आखिरी मरहलस मज बीजबिहाड़ा हल्कस मज गुपकार एलायंस उम्मीदवार कामयाब बनावनस पे जोर वरमुली के जिले चुनाव अफसर डॉक्टर JN यतुवन हेच आज डाक बंगल वरमुली मुनक़द करनाम अफसरन हज अकिस मीटिंग सदारत करान DDC तो बल्दियती चुनावन अलावा 22 दिसंबर वोट गंजरावन हवाले इंतजामन साम
ات موقع پہ آو ون ووٹ گنزراؤن باپت ضلع اندر 3 کاؤنٹنگ سینٹر قائم کرنا آمت تمو دت متعلقہ حکمن ووٹ گنزراؤنچ عمل بہتر بناونک ہدایت نیٹ پور سری نگر پی ڈی پی لیڈر حاجی پرویز سند اس پی ایس او آج صبح اکس ملیٹنٹ حملس مز زخمی سپودمت سہ ہسپتالس مز چھکن ہز دگ نوتراؤن کن فوت سپودمت تو آسہ ژےٚ زِ کانسٹیبل منظور احمد شدید زخمی حالتس مز ایس ایم ایچ ایس ہسپتالس مز داخل کرنا آمت یت تم چھکن ہز دگ نوتراؤن کن زو دت ات دوران آو مارٕ گٔمتِس پولیس اہلکارس سری نگرچ ضلع پولیس لائنہ مز شاندار پٲٹھۍ خراج عقیدت ادا کرنہٕ پولیس کس ڈائریکٹر جنرل دل باغ سنگھ سندس قیادتس مز ترٲو پولیس افسرو تہنٛزِ میس پٮ۪ٹھ پوش تہٕ کوٚرُکھ تِمن خراج عقیدت ادا پتہٕ آیہِ تہنٛز میت تِہُنٛد آبٲیی گام ناگام ژوڈُر سوزنہٕ ییٚتہِ ہتہٕ وادٕ نفرو تہنٛزِ جناز نمازِ منٛز شرکت کٔر تہٕ کٔرِکھ تِم پوٗرنم چشمو دفن اتھ موقعس پٮ۪ٹھ ٲسۍ بڈگامٕکۍ ایس ایس پی تہِ موجود پولیس سربراہ دل باغ سنگھن نٹ پور سری نگر پی ڈی پی لیڈر سند پی ایس او ہلاک کرنک واقع جموں کشمیر مز جاری چناو عملہ مز ٹھہر تراونچ کوشش قرار دِوان وونمت زِ پولیسس ات حملس مز شٲمِل ملٹنٹن ہندس تعدادس تہٕ تہنٛدِس سپدنس نسبت کینٛہہ پاے لوگمُت پولیس اہلکار سٕنٛزِ میس پٮ۪ٹھ ڈی پی ایل سری نگر پوشہار تراونہٕ پتہٕ میڈیا سۭتۍ کتھ کران ووٚن دل باغ سنگھن زِ پرٛٮ۪تھ طرفہٕ چھِ سکیورٹی ہٕنٛدۍ موقوٗل انتظام تاہم چھُنہٕ امیُک مطلب یہِ زِ لوٗکن ہٕنٛدِس پھیرنس تھورنس پٮ۪ٹھ یِیہِ پوٗرٕ پٲٹھۍ پابندی لگاونہٕ تو قوم دشمن important exercise throughout the state, and that exercise is an exercise in democracy at the grassroots level. Enthusiasm of the people with which they are coming out and participating in the elections is commendable, and very elaborate security arrangements have been made along the polling routes, polling stations and the polling places. But despite best of your arrangements that you make, you cannot put 100% curfew or civil curfew where people are not allowed to move. People have to go. It's a big exercise, as I said. Movement has to be ensured. So among a very large scale movement of the people, you have a hidden movement of an odd anti-national element coming to city or coming to some other place. We would bring the persons accused in this case to book very soon. اینٹی کرپشن بیوروون ترٛٲو آز شمٲلی کٔشیٖر ہٕنٛدِس سوپر علاقس منٛز کینٛژن جاین چھاپہٕ وسیلو مُطٲبق ترٛٲو ایس سی بی یَن مقٲمی پولیس تہٕ سی آر پی ایفس ہمراہ ماڈل ٹاؤن سوپور تہٕ روہامہِ چھاپہٕ تہٕ کٔرِکھ کینٛہہ کاغذات ضبط لیفٹیننٹ گورنر سٕنٛدۍ مشیر بشیر احمد خانن ہیوٚت آز بری برہمنا انڈسٹریل اسٹیٹُک دورٕ کٔرِتھ یوٗنٹ ہولڈرن بُتھِ مُشکِلن ہُنٛد جٲیزٕ تِمو کٔر جموں انڈسٹریل سیکٹر کٮ۪ن کینٛژن کامیاب یوٗنٹن ہٕنٛدِس کامہِ کارس نسبت زانکٲری حٲصِل اتھ موقعس پٮ۪ٹھ ووٚن مُشیرن زِ سرکارن چھُ مقٲمی کارخانہٕ دارن مدد کرنُک تہٕ تِہنٛدۍ معاملہٕ أنٛزراونُک عزم کوٚرمُت تِمو کٔر بری برہمنا انڈسٹریل ایسوسیشنہِ سۭتۍ تفصیل سان کتھ باتھ جموں کشمیرس مز سپُد آز کووِڈ-19 کٮ۪ن 246 مزید پازٹو کیسن ہُنٛد تصدیق یِتھ پٲٹھۍ چھُ جموں کشمیرس مز امہِ وائرس سۭتۍ مُتٲثر نفرن ہُنٛد کُل تعداد 1,17,254 تام ووتمُت آز پازٹو درامتن کیسن منٛز چھُ 110 ہُنٛد تعلق کشمیر صوبس سۭتۍ ییٚلہِ زن 126 ہُنٛد تعلق جوٚمہِ صوبس سۭتۍ چھُ اتھ دوران چھِ بیٚیہِ 367 کورونا بٮ۪مار شفایاب تہِ سپٕدمٕتۍ بلن والٮ۪ن بٮ۪مارن منٛز چھِ 169 جوٚمہِ ڈِوجنٕکۍ تہٕ 214 کٔشیٖرِ ہٕنٛدۍ پٔتمٮ۪ن 24 گنٹن دوران چھِ امہِ وائرس سۭتۍ بیٚیہِ 3 نفر فوت سپٕدمٕتۍ یِمو منٛزٕ 2 ہُنٛد تعلق جوٚمِس سۭتۍ تہٕ أکۍ سُنٛد تعلق کٔشیٖرِ سۭتۍ چھُ پٔتمٮ۪ن 24 گنٹن دوران چھُ مُلکس منٛز کورونا وائرس نِش شفایاب سپدن والٮ۪ن ہُنٛد شرح بہتر سپدِتھ 94.98% سپُدمُت یِتھ کٔنۍ چھُ مزید 30,605 بٮ۪مارن ہسپتالن منٛز چھُٹی دِنہٕ آمٕژ صحت یاب سپدن والٮ۪ن ہُنٛد تعداد چھُ 93,68,661 تام ووتمُت أتھۍ مُدتس دوران چھُ 27,067 نٔوۍ معاملہٕ تہِ درج سپٕدمٕتۍ یِتھ کٔنۍ چھِ کورونا وائرس سۭتۍ مُتٲثر سپدمٕتٮ۪ن نفرن ہُنٛد تعداد 98,64,100 سپُدمُت صحت وزارت چھُ ووٚنمُت زِ پٔتمٮ۪ن 24 گنٹن دوران چھِ 376 بٮ۪مار از جان تہِ سپٕدمٕتۍ ییٚمہِ پتہٕ مُلکس منٛز مرن والٮ۪ن ہُنٛد کُل تعداد 1,43,355 تام ووتمُت چھُ طبی تحقیق کونسل مُطٲبق اوس راتھ شام تام 15,45,66,909 نموٗنن ہُنٛد جانچ کرنہٕ آمُت شوپین ضلعس منٛز کووِڈ-19 ویکسیٖن باپتھ آبٲدی ہُنٛد ضُمرٕ حسابہٕ ڈیٹا بیس تیار کرنٕکہِ غرضہٕ دِژ آز ایڈیشنل ڈپٹی کمشنر شیخ عبدالعزیزن مُتعلقہٕ افسرن ویکسیٖن برونٛہہ سروییس مُتعلق زانکٲری ایڈیشنل ڈپٹی کمشنرن کٔرۍ مُتعلقہٕ افسر کووِڈ ویکسیٖن چہِ دٔستیٲبی ہٕنٛدٮ۪ن مُختٔلِف معاملن مُتعلق زانکٲری دِوان اَمہِ کِس کلیکشنس سٹوریجس تہٕ تقسیٖم کٲری مُتعلق تہِ زٲنیاب
انسٹیٹیوشن آف انجینئرز J&K سٹیٹ سینٹر سری نگر طرف آواز صوبائی انتظامیہ کشمیر پاور ڈسٹریبیوشن کارپوریشن لمیٹڈ تو J&K سٹیٹ ایمرجنسی آپریشن سینٹر سری نگر کے اتواس انرجی کنزرویشن دہس پہ اخ ویبنار منعقد کرنے یت کشمیر ہند صوبائی کمشنر PK پولین دست تل ات موقع پہ وون تقریر کران والو زِ انرجی کنزرویشن دہک مقصد دہ دش زندگی مز توانائی بچاونچ اہمیت بیان کریں صوبائی کمشنرن وون IEIS سری نگر 50 بجن سرکاری عمارتن ہند پائلٹ بنیادن پہ انرجی آڈٹ کرنے باپت حالی منظور کرنے آمتن زرعی قانون خلاف ملکس میں جاری کاشتکارن ہند احتجاج نظر تل تھوت کر آز اتراکھنڈ کن کاشتکارن ہند اکہ وفدن نو دہلی مز زراعت کس مرکزی وزیر نریندر سنگھ تومر ست ملاقات کرت نوین زرعی قانونن ہز حمایت ات دوران کر یمن قانونن نسبت کاشتکارن ہند خدشہ دور کرنے تو تاریخی اصلاحات وتلاون خاطر BJP پگہک پہ اتر پردیشس مز اخ خصوصی مہم شروع یپر کور آز ملکس مز احتجاج کران کاشتکارن ہندس حمایتس مز جموں کشمیر کسان تحریک پریس کالونی سری نگر احتجاج تو دتک نو زرعی قانون کملن خلاف قرار سری نگر جوم قومی وتہ پہ سپد آز مجالٹا اودمپورس نزدیک جوم پہ سری نگر یوان اکس ٹرکہ حادثہ یت مز 4 نفر سوار یہ ٹرک گئی ڈرائیور سند قوبو نبر گھت اکس رنہ کھائی مز یم کن دمہال کولگامیک محمد یوسف تانترے ناوک شخص موقع پہ مار سپد دویم 2 نفر زخمی سپدمت تم ادمپور ہسپتالس مز داخل کرنے آمت پولیس کے اطلاع مطابق سپد ڈرائیور واردات جائے پہ فرار J&K سپورٹس کونسل پریمیئر لیگ 2020 تحت آئی آز سنتھیٹک ٹرف فٹ بال سٹیڈیم سری نگر 2 میچ گند گۄڈنیُک میچ رود JK PDC تو ریئل کشمیر FCS درمیان 1-1 گول کر ڈرا دویم میچ آو ایجیز 11 تو RCO FCS درمیان گند کپواری ضلع کس کرنا تو کیرن علاقن مز بیکن محکمن سڑک رابطہ بحال کورمت یمن علاقن مز سڑکن پہ شین جمع گومت یم کن ات گاڑی درماند گمز سڑک بحال سپدن ستی گئی درماند گاڑی پنس منزلس کن روانہ مقامی لوکو بیکن محکم امہ کامہ ہند تعریف کرمت تو موسم تو سڑکہ ہز حالت ٹھیک آسنے کی صورتس مز سری نگر جوم قومی وتہ پہ پگہ گاڑین جوم پہ سری نگر پکنک اجازت لوکچن سوار گاڑین پہ صبح 5 بجے پہ 10 بجن تام نگروڈا تو صبح 6 بجے پہ 10 بجن تام ادمپور کراس کرن ات دوران یہ مال گاڑین قیس گونڈ پہ جوم گھنک اجازت دن تو ون موسمیات محکم کے اطلاع مطابق پگہ شام تام وادی مز کم کس ابر نب آسنک امکان سری نگر آز دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 10.3 ڈگری سیلسیس یل زن رات رات کم کھت کم درجہ حرارت -1.4 ڈگری سیلسیس ریکارڈ کرنا آو جمعہ آز دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 10.6 ڈگری سیلسیس ریکارڈ کرنا تو رات رات کم کھت کم درجہ حرارت 9.5 ڈگری سیلسیس ہپور مظفر آباد مز آز دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 12 ڈگری سیلسیس تو رات رات کم کھت کم درجہ حرارت آو 0 ڈگری سیلسیس ریکارڈ کرنا گلگت آو آز دہک زیادہ کھت زیادہ درجہ حرارت 1 ڈگری سیلسیس ریکارڈ کرنے تو رات رات کم کھت کم درجہ حرارت 0 ڈگری سیلسیس ناظرین ات ووت قشرن خبرن ہند یہ بلٹن اند مزید خبروں باپت ہیکو تھی سون ٹویٹر ہینڈل فیس بک پیج @DD News سری نگر لاگ ان کرت امہ علاوہ یم خبر یوٹیوبس پہ دستیاب ونکس اجازت خدا سوال